السلام علیکم مارکا، کیا حال ہے؟ تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل رحمت ولاگ سعودی عرب توں۔ مارکا، اے اساں اڄ رہیندے پئے ہیں دھاݨے، دھاݨے دی موسم آ ڳئی ہے۔ ٹھیک ہے، دھاݨے کوں آہدن وے خسبرا۔ اے اسیں خسبرا رہیندے پئے سے، زمین دی تیاری تھیندی پئی ہے۔ راشد خان رند بلوچ ہے سئیں، سیوݨ شریف دا۔ اے ہݨ ایندی گڈائی کریندا پئے زمین دی۔ اتھاں کر ولا جناں دھاݨے رہا ݙیسوں انشاءاللہ۔ اے ایندا مزرعہ ہے۔ اے ٻاریاں ݙسے نے سب۔ ہاں، اتھاں پہلے سبزی کاشت کیتی پیا۔ ایہو مزرعہ سی۔ ایندے وچ ہی کم کریندے جانو۔ انگور رادھی پیا، انگور وی سک ڳئن، سڑ ڳئن، ݙیکھ، پاݨی کائنی، پاݨی۔ اے الفارہ وے مارکا، الفارے دی ہسپتال، مستشفی، اے کفیل دا گھر ہے سی، اے والا۔ اے ٹاور کھڑن وے۔ اے ٻج ݙسے۔ ٻج ݙسے نا۔ تھوڑا جیہا علاقہ ݙکھا گھناں میں الفارے دا۔ اے مزرعہ وے ہک پروں ٻیا نواں۔ ݙیکھدے آؤ۔ اے پہاڑی دے اُتے خزان ہے پاݨی والا۔ سݨا راشد خان، کیا حال ہے؟ ٹھیک ہے بھرا، الحمدللہ۔ خوش لڳا پئیں؟ کم میں لڳا پیا ہوں، کیا کروں؟ اچھا۔ ہاں۔ سعودی عرب ٹھیک ہے یا پاکستان ٹھیک ہے؟ ماشاءاللہ سعودی ٹھیک ہے، پاکستان ݙیکھݨ دا سنیا ہی لڳا پیا ہے۔ اچھا۔ ہاں۔ اے کم صحیح ہے سعودی اچ؟ اے ٹھیک ہے الحمدللہ۔ گھݨی پگھار ہے؟ اے کم کریندے پئے سے اساں پاکستان وچ۔ پاکستان کریندا وی ایہو کم؟ ہاں، اے کم کریندے پئے، ہݨ اتھاں کریندے پئے۔ چوکھی تنخواہ ݙیندے کفیل؟ تنخواہ ماشاءاللہ گنج ہے۔ تقریباً کتنا؟ منا ہے 1500 روپے۔ 1500 ریال؟ ریال۔ روٹی ݙیندے، روٹی پاݨی؟ روٹی پاݨی فری ہے اساں دا۔ اچھا، ٻیا کیا کیا؟ بس، روٹی پاݨی فری ہے، 1500 تنخواہ ݙیندا پئے۔ ٹکٹ تے چھٹی؟ ٹکٹ فری ہے، آوݨ دا، ونڄݨ دا۔ کفیل ݙیندے؟ اقامے دا خرچ فری ہے۔ اقامہ کون بݨویندے؟ او کفیل بݨائیندا پئے۔ اقامہ تیرا کفیل رینیو کریندے؟ او کفیل بݨائیندا پئے سب کجھ۔ اچھا۔ ہاں، ہاں۔ اساں کم کریندا پیا ہوندا، کیا کروں؟ ٹھیک ہے، ولا تیرے تے مزے نا۔ اساں ہر شے فری ہے۔ کم بم نہیں ہے بھرا، پاݨی نہیں ہے مزرعے میں۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ولا اڄ دھاݨے رہیندے پئے اساں کیوں بھاڄی دے اے ہݨ سعودی عرب کیڑھے علاقے دے وچ کھڑی؟ اے علاقہ ہے الفارہ۔ مین شہر کیڑھا ہے؟ مین شہر دا میرے کو پتہ نہیں ہے کیڑھا ہے۔ تبوک ہے۔ تبوک ہے، تبوک۔ بھلا۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اچھا۔ تبوک دے آگے والا الفارہ ہے۔ الفارے ہیں۔ ہاں۔ پاکستان کیڑھی جا ہے تیری؟ میں پاکستان سیوݨ میں رہندا پیا، سندھ میں۔ سیوݨ سدھا ناں ݙس، سیوݨ شریف۔ سیوݨ شریف میں رہندے پیا۔ ہاں۔ سندھ علاقے میں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٻیا کیا ݙسائیں؟ جتھاں شہباز قلندر ہے۔ جتھاں شہباز قلندر، جھولیلال۔ ہاں۔ اتھاں اساں دا گھر ہے۔ ٹھیک ہے۔ توں ݙیا لال۔ اساں ٹھیک ہیں۔ ٻیا خیر ہے، طبیعت صحیح ہے؟ ہاں۔ آ ولا تھوڑا کم کراں۔ چلو کم کرویں نا، میں تیرا اے بݨا گھناں ولاگ۔ ولا اینکوں چڑھیسوں یوٹیوب تے۔ اے بیلچہ۔ تیری سنگت ݙیکھسے ساری۔ لت ݙیندے پئے چٻا تھیندا پئے۔ بیلچہ توں نواں کفیل کوں آکھیا نا، نواں گھنا ݙیوے تیکوں۔ نواں ہے۔ اساں دا لت نہیں سہندا پئے۔ اے کوݙر چا گھنے آ نا۔ کوݙر بیکار ہے۔ اچھا۔ زمین تاں سوکھی ہے۔ زمین ماشاءاللہ۔ زمین نرم ہے۔ نرم زمین ہے۔ دھاݨا سبزی۔ ہاں، ہاں۔ چھتی، چھتی۔ زمین جتھاں پولی ہووے نا نرم، ایندے وچ توں آلو رہا سڳدی ہیں، آلو، گاجراں۔ ہاں، اے سب کجھ رہیندے پیا میں۔ آلو، گاجراں، پالک، ٹماٹر۔ ٹماٹر، مرچ، بصر۔ اے ٻاری بݨے پئے نا، اے ݙیکھ۔ ٻاریاں بݨیاں پئن، لیکن اے مرچ، بصر، ٹماٹر رہیندے پئے تھاں۔ ہووے نا۔ پاݨی تھوڑا ہے بس۔ پاݨی تھوڑا ہے۔ مسئلہ پاݨی دا ہے۔ کیا ڳالھ ہے بس۔ ایہو کم ہے مارکا سعودی عرب دا۔ اساں اپݨے واسطے رہیندے پئے ہیں، آپ کھاؤسوں۔ ولاگ سارا آندا پئے، ولاگ سارا ݙکھا ہے۔ اینکوں لائک، شیئر، کمنٹ کرا ہے۔ بڑے عرصے بعد ولاگ سارا آندا پئے۔ اساں پہلے رہ ڳئے ہیں مصروف، ہݨ اساں تھوڑے تھئے ودوں ایزی۔ چلو ولاگ شلاگ بݨا تے تساں دا سٹیسوں، تساں ول ݙیکھو سعودی عرب دا ماحول۔ ہاں راشد، چھٹ گھدی؟ ہاں، دھاݨے بج چھٹ ݙتی، ہݨ پٹلا ماری۔ ہاں، ہݨ اے پٹلا مارے میں۔ پاݨی کݙݨ لیسیں؟ پاݨی شام دا۔ اچھا۔ ہاں۔ تے توں آہدی میں سندھی ہاں، الیندا تاں سرائیکی کھڑیں۔ اساں سندھی ہوں، ولا سرائیکی اساں سکھ ڳئے ہونے تاں اساں آ ڳئے ہوں سعودی عرب میں، پہلے عربی تھوڑے سکھل ہا اساں۔ اچھا۔ عربی سکھ ڳئے ہوں، سرائیکی سکھ ڳئے ہوں تاں۔ سرائیکی کیویں سکھ ڳئے؟ بس تساں بھرا دے نال رہ کے سکھ ڳیا۔ اچھا، ہیں سندھی؟ ہاں، سندھی، سیوہݨ دا، سندھ دا۔ سندھی اچ ڳالھا ہاں، دعا سلام کر ہاں۔ کہیں کوں پتہ تاں لڳے بھئی سندھی ہے یا سرائیکی ہے۔ سوہݨا، چھا حال آ، خوش ہو، بخیر آ، تیار ہو، طبیعت صحیح آ؟ ہݨ پتہ چل ویسی ہݨ۔ چل ویسی۔ آ بھرا، اے ہے سندھی، سرائیکی ساݙے نال رہ تے سکھ ڳئے سمجھ۔ آ راشد، اینکوں کیا آہدن عربی اچ؟ عربی تاں سکھ ڳیا ہوسیں ہݨ توں۔ مالٹیاں کوں کیا آہدن عربی اچ؟ اینکوں آکھیندے پئے نے برتقال۔ برتقال آہدن؟ ہاں، عربی میں۔ اچھا۔ اساں آکھیندے پئے اپݨے سندھی ٻولی میں یا بلوچی میں نارگین۔ نارگین۔ تے اے کھجور کوں؟ ٻولی میں ہے، معنی مالٹے۔ مالٹا ہے۔ تے کھجور کوں کیا آہدن عربی اچ؟ کھجور کوں آکھیندے عربی میں تمر۔ تمر؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ تے کنجوس کوں کیا آہدن عربی اچ؟ کنجوس، کنجوس۔ صحیح ݙس، صحیح ݙس۔ کنجوس کوں آکھدے ذلیل۔ اچھا، ذلیل آہدن۔ ہاں، ذلیل آکھدے۔ ٹھیک ہے، عربی یعنی فل سکھیا ودے۔ ہاں، فل، فل۔ کنجوس کوں ذلیل آکھدے عربی میں۔ ہاں۔ اے گاݙی آندا پئے، اینکوں آکھدے سیارہ۔ گاݙی کوں سیارہ آہدن؟ ہاں، اوپر ہسپتال دے نال۔ ہاں، اے ہسپتال ویندا وے۔ ہاں۔ ہݨ میسج آ ڳیا جانی دا۔ اچھا، اینکوں کنجوس کوں ذلیل آہدن عربی اچ؟ ہاں۔ جے نہ آہدے ہوون تاں ول؟ ایہا آکھدے۔ ایہا آکھدن؟ ہاں، ٻئے ٻئے آکھدے، او میکوں یاد نہیں ہن، باقی ذلیل آکھدے۔ ذلیل آہدن؟ ہاں۔ میکوں تاں نہیں لڳدی جو ایویں آہدے ہوون۔ میکوں پتہ ہے نا، ذلیل آکھدے نا۔ مشکل ہے، ٻئی شے آہدن۔ نہ، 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 نہ۔ بھلیا پئیں توں۔ بھلیا نہیں، ذلیل۔ ہاں، بھل ڳئے۔ حقیقت ہے۔ ہاں۔ ولا وائس کٹ۔ اے ہݨ نہ کٹیسی۔ کٹ، کٹ، چنتا نہ کر ہݨ۔ نہ کٹیسی۔ اچھا، چار ݙے، کوئی مسئلہ ہی نہیں ہے۔ اے بوتل لڳسی تے ولا کٹیسی۔ بوتل کوں چھوڑ، بوتل چنتا کر۔ مالٹا کھا۔ ولا نہ کٹیسی۔ مالٹا کھا ون٘ڄے۔ تے کیویں توں عربی سکھ ڳئیں؟ توں آہدی میں عربی سکھ ڳیا۔ کنجوس دا تیکوں پتہ کائنی، کنجوس دا آہدی ذلیل آہدن۔ ہاں، ذلیل آکھدے۔ نہیں آکھدے۔ اور کیا آکھدے توں بتا؟ کنجوس کوں آہدن ایہو بخیل۔ بخیل؟ ہاں، بخیل آہدن۔ کنجوس کوں بخیل آکھدے؟ جی ہاں۔ ہاں۔ چلو، بخیل یا ذلیل ہک ڳالھ ہے۔ اے یار، توں آہدا میں پکا گھدی ہم۔ ہاں، ٹھیک۔ عربی۔ اے سئیں مزرعہ ہے راشد سندھی دا۔ پاݨی ٻہوں گھٹ ہے بھرا۔ اے ݙیکھدے پیو، کھجوراں سک ڳن۔ باقی اے جیڑھا انہاں چھڑیاں نا، ایہو مزرعہ سی، ݙیکھ گھدے وے، سکا پئے بالکل۔ ہک کھجی ہے ساوی بس۔ اے کفیل دے گاݙیاں ساریاں۔ چل ہݨ ڄل تیرا غرفہ ݙیکھوں، غرفہ ݙکھا۔ پبلک کوں غرفہ ݙکھا، کیڑھے غرفے اچ نوم کریندیں، کھاوݨ پیوݨ۔ ڄل ݙکھا۔ غرفے دا وزٹ کروا جانو۔ اے غرفہ ہے سئیں راشد دا۔ اے ٻاہرلی سائیڈ ہے، ٹھیک ہے، پروں وادی ہے۔ اتھوں ہی مزرعہ ایندا چالو تھی ویندے، شروع تھی ویندے۔ اندر دا وزٹ کرویندوں غرفے دا۔ اے بیڈ ہے سئیں ٻاہروں۔ اساں ہݨ ڄلدے پئے اندر غرفے والی سائیڈ۔ اے غرفہ ہے سئیں۔ کھلدا کیوں ہیں ولا؟ اے لیٹرین ہے سامݨے والا، اے والا۔ او مطبخ ہے، کچن۔ ٹھیک ہے۔ اے غرفہ ہے، اندر ڄلدے پئے ہیں۔ غرفہ نوم ایہو سی، یعنی اے ایندا بیڈ روم ہے سمݨ واسطے۔ ایہو غرفہ سی، ݙیکھ گھنو مارکا۔ تلے سمے، اتے سمے، سارا سسٹم بݨیا ہے۔ پکھا وی ہے سی۔ پکھا گھنا تے ذری ٹھی ناں لکھی کھڑے راشد، راشد سندھی رند ماݨھوں شریف۔ اے کھڑے۔ چل ہݨ کچن ݙیکھوں۔ اے روٹی والا تنور ہی کو بڑا ہی کھڑا پہلے، اے ڈرم ہے اے والا۔ ولا ہݨ ایندے وچ اے ہے کچن۔ اتھاں وی پکا سڳدے، توا شوا ہے پیا سارا، سلنڈر، گیس، فریج۔ اونویں تاں حالی اساں کٹھے کھاندے سے کھاوݨ پیوݨ میݙے غرفے تے۔ اتھاں کائنی سی، کچن اونویں ایہو سی ایندا۔ باقی ایندی جیڑھی موٹر ہے نا، موٹر تلے ہے۔ موٹر جیڑھی ہے نا ایندی، او انہیں درختیں دے کنے، اے جیڑھے درخت کھڑن نا، موٹر اتھاں ویندے چلاوݨ۔ اتھاں ہے موٹر ایندی، ہݨ ڄلدوں ݙکھیندوں موٹر ایندی۔ اے گیٹ ہے نا، اتھوں کری میں کراس تھی تے ویندے موٹر چلاوݨ وادی اچ۔ اے وادی ہے، پرلی سائیڈ کنوں سارے مزرعے ہن وے۔ اے جیڑھا ہریالی نظردی پئی نا، اے مزرعے ہن سارے اے والے۔ چل بھائی، آ موٹر چلا، جیڑھی موٹر چلیندی، بٹن سٹ ݙکھا۔ موٹر چلا تے ݙکھا عوام کوں، موٹر کیویں چلیندا ہے، پاݨی کیویں لیندا ہے، بور دا پاݨی کیویں ہے؟ بور دا پاݨی تھوڑا ہے۔ چیک کروا، بٹن سٹ، ولاگ بݨدا پئے تیرا، عام ڳالھ تھوڑی ہے۔ ولاگ بݨائیندے پئے، جھنگ دے وچ ولاگ۔ اے جھنگ ݙکھاوݨے نا، سارا جھنگ ݙکھاوݨا پوندے عوام کوں۔ سٹا ایندے، ہتھ لا بٹن تے۔ ہتھ لا۔ بٹن دا۔ بابا، اے بٹن ہے، اتھاں سݨا۔ اے چھوٹا موٹر ہے، وݙا موٹر ہے۔ چلیسیں کائنا؟ چلیساں کیویں ہݨ؟ اے جھٹکا ݙیوا چا۔ کجھ وی نہ، جھٹکا پاݨی ظاہر تھوڑی تھیسی۔ ہاں۔ پاݨی ولا مزرعے تے ظاہر تھیسی۔ چلو مزرعے چ ویسی، تیرا فائدہ تھی ویسی۔ نہ، نہ، ہݨ شام دا چل۔ اتھاں کتی موٹر ہن تیݙیاں؟ اتھاں ݙو موٹر ہن، تریجھی او بند ہے۔ اچھا، ݙو اتھاں کیڑھیاں نی، ݙکھا؟ ہک اے موٹر ہے۔ ہاں۔ ہک ایݙا ہے۔ صحیح ہے۔ ہاں، او خراب ہے۔ اتھاں موٹر چلاوݨ آندی؟ اتھاں ڈیلی آندے۔ موٹر چلا تے واپس ہوں مزرعے چ ویندی ہے۔ ہاں، واپس مزرعے چ۔ او سامݨے مزرعہ ہے، اے والا مزرعہ سی اتھاں۔ اتھوں ایویں ریت دے وچ اے واری ہے نا، ایں واری دے وچ جیڑھا نا اے گس ہے۔ ہاں۔ اتھاں ہک سفر کر ݙیندے گس دے اتے۔ گس ہے یا سڑک ہے؟ ہاں تے واری ریت ہے بس۔ توں جیڑھے سرائیکی ڳالھائیندے پئے، اوہا ڳالھا۔ چلو میں سرائیکی ڳالھیندا پیاں سئیں۔ میݙے ٻولی کوں توں چھوڑ۔ میں تاں سندھی ٻولی کریندا پیاں۔ سندھی توں نہیں کہندے پئے نا صحیح۔ اے واری میں صحیح کائنی آکھیا؟ ہاں، واری ہے، واری ہے۔ ایہا سی واری ہے وے، وادی ہے وے، مارکا۔ اتھائیں کر موٹر چلاوݨ دے راشد۔ ولا ول ویندے مزرعے چ۔ ہاں مارکا۔ آواز رہا آشی تہر آئی۔ اے ولاگ بݨدا پیا جے، راشد the interview تھئے، ولاگ بݨدا پیا جے، یوٹیوب تے آوسے۔ او پیچھے توں عربی کر میݙے نال۔ عربی مافی معلوم۔ عربی معلوم ہے عربی؟ عربی مافی معلوم۔ مافی معلوم۔ عربی ایہو عارف ہے نا، کیا ہے اس ناں؟ راشد، راشد کنوں پچھ کنجوس عربی اچ کیت کوں آہدن؟ عربی ڄاݨدے راشد؟ کنجوس، چاوشاں خاص۔ منحوس، منحوس۔ منحوس ۽ ذليل گوشاں ٿي نه، ذليل. اے مارکا میݙا غرفہ ہے، اے مزرعہ میݙا وے، غرفہ میݙا وے۔ اتھاں میں رہائش رکھی پیاں۔ اندر ڄل تے تہاکوں غرفہ اپݨا وزٹ کروینداں۔ اے مزرعے دی حدود ہے، اے رستہ ہے سڑک۔ اے ڈرم ہے، اتھاں روٹیاں پکیندے ہیں۔ اے اپݨے ٻلیاں، ٻلیاں۔ اے اپݨے پالیواں ٻلیاں، پالیواں۔ سردی لڳی پئی ہے نا کو۔ سردی۔ بس۔ بس، بکھ لڳی پئی ہے۔ بکھ لڳی پئی ہے۔ اے غرفہ سی میݙا۔ پرلی سائیڈ تے کچن ہے۔ کیا حال ہے سوہݨا؟ سامݨے سورج ہے، دھپ لڳدی پئی ہے۔ ایہو ماحول ہے حاجی سارا، ݙیکھ گھن۔ اے سڑک ہے، اے سڑک ہے۔ اے اللہ رکھیا گوبانگ آندا پئے۔ السلام علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک، ٻیا راشد بھائی۔ جنید خان، کیا حال ہے؟ حال ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ بیٹھو۔ نہ مطلب ایسے بھی کپڑے نویں پا تے۔ خان، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہو تیں؟ ٹھیک، بہترین۔ کم کار ٹھیک ہے جی؟ او۔ کفیل کیویں ہے؟ ٹھیک ہے۔ رات ٹائم تے ملدی پئی ہے؟ او۔ چلو، ولا ٹھیک ہے۔ ہݨ کم تے ویندے پئے؟ ہاں، زیتوناں پٹیسوں۔ زیتوناں؟ ہاں۔ چلو ٹھیک ہے۔ اے سئیں اپݨے گوپانگ مارکا ہن۔ جنید تے اللہ رکھیا ویندے پئے ڈیوٹی تے۔ ٹائم تھی ڳیا ہݨ تقریباً ڈیوٹی دا 2:30 تھی ڳیا۔ اساں ہی ودے ہیں بس ٻاہر ویڈیو بݨیندے۔ ہک او پاگل ودے، ہک ایݙوں میں پاگل وداں، ویڈیو بݨیندے ودوں۔ کا بیٹھیں؟ ہاں یار، کم کر ڳیا۔ کم کر تے ہݨ یعنی بوتل دا پیوݨ the time ہے، ہیں؟ بوتل سنگت چائی آیا ہکڑا۔ اچھا۔ ہاں، کہ بوتل شوتل پیو۔ صحیح ہے۔ اے کفیل دا گھر ہے ایہو؟ اے میݙا گھر ہے نا، کفیل اساں کٹھے رہندے ہوں اتھاں۔ صحیح ہے۔ ہاں۔ اے آہدے ڈھک ڈھک، ڈھک ڈھک پیو۔ پتہ نہیں کیا ہے ڈھک ڈھک۔ بوتل دا ہوندا ہے؟ ہاں۔ ٻیا کیا ہوندا ہے نا؟ کہ ٻئی شے ہے۔ اساں آکھیا ڈھک ڈھک ݙیو۔ چل۔ توبہ۔ ہاں راشد، کیا چائی بیٹھیں؟ اے مشین نواں گھدے ہاں ݙاڑھی دے واسطے۔ صحیح ہے۔ ہاں۔ صفا زیرو۔ اے گھݨے روپے دا ہے؟ اے ہے سعودی عرب دا منا 20 ریال۔ کم فلوس؟ عربی ݙس نا۔ 20، 20 ریال۔ ہاں۔ 20 ریال، ہاں۔ 20 ریال۔ یعنی 20 ریال۔ ہاں، منا 20 ریال پاکستان دا گھݨا تھیندے نا۔ او جتی تھیوے کوئی مشکل کائنی۔ 1500۔ او ریال دا ٹھیک ہے۔ 20 ریال دا ٹھیک ہے۔ صحیح ہے۔ ہݨ اتھاں 20 ریال مل ڳیا، نواں زیرو۔ اے میں پاکستان دا 1500 ہے۔ پاکستان دا 1500۔ مشین چنڳی ہے؟ مشین چنڳی ہے، سٹھے ہݨ چلاوسوں ݙاڑھی دے اتے والا، ہݨ تے ݙاڑھی دے صفا۔ ہاں، مشین۔ ٻال پٹے پئے نا۔ چلو۔ ہݨ بوتل پی گھدی۔ بوتل پی گھدی ہے، مشین گھن آئی ہے۔ مشین نواں گھدی ہے میں۔ ٹھیک ہے۔ صفا زیرو۔ ݙو گھدا میں۔ ٻیا ہکڑا ہے اتھاں۔ ݙو مشین بابا۔ کلی دا خیال کریں۔ اے پیک ہے۔ ہاں۔ اے پیک تھا، میں ہݨ کھولیا۔ سنگت مشین کے ݙاڑھی ریشاں رو کے تھا تا۔ سندھی اچ ݙس نا، بلوچی نہ آکھ۔ بلوچی نا۔ سندھی اچ سمجھ آندی۔ مشین وٹھی آیا سی ݙاڑھی جو، ݙاڑھی ٻاڑھی بݨائیندا سی۔ کی آندا پئے میرے کو؟ توں سندھی ڳلا۔ سندھی نہیں آندا پئے، سرائیکی سکھ۔ توں ڳلا، ڳلا سندھی آوسی۔ سندھی نہیں آندا۔ سندھی اچ ݙسا، بھئی اے مشین سٹھی ہے۔ اے مشین وا دا وٹھی۔ واہ، بلوچی شروع تھیندا پیا۔ سندھی ڳلا۔ سندھی نہیں آندا پیا، میرے کو کیوں؟ مشین وٹھی آیا سی نئون 20 ريال ۾. صحيح آ، ڏاڙهي ٻاڙهي جي لاءِ، ڏاڙهي ڪنهن مهل وڏو ٿي ٿو وڃي، ڪنهن مهل بليڊ هڻي ٿا ڇڏيون، هاڻ مشين وٺي آياسين، هاڻ مشين هڻنداسين، ڏاڙهي کي ٺاهينداسين. ها، نائي تاں، نائي آکھ 10 ريال گھن گھندے۔ نائي جي پاسي وڃون ٿا ته 10 ريال ٿو وٺي، 10 ريال يا 700. اي 20 ريال جي مشين آهي. پاڪستان ۾. اهو حال احوال ته هينئر ته اسان ڏاڙهي لٿل آ ڏسو پيا. باقي الله خير ڪندو، ڏاڙهي ٿورو وڏو ٿيندو وري مشين هلائينداسين. ها. مشين هلائي پوءِ وري توهان کي ڏسينداسين انشاءالله. ها، ٺيڪ آهي. ٽينشن نه ڪرو.